مجاہد اہل سنت، پیر طریقت، رہبر شریعت، حضور قبلہ سید منیر حسین شاہ سئیں دامت برکاتہم العالیہ آپ وی جلوہ فگن تھی ڳن۔ حضور علیہ الصلوٰۃ والسلام دے رنڳے ہوئے، الحمدللہ، اے تاں ڈھیر ٻیٹھو، لیکن ہک کمی بچی ٻیٹھو جو سبحان اللہ دی کنجوسی کیتی ٻیٹھو۔ میں ہر محفل اچ اکھینداں جو یار، اے تاں ہیسے خیر خواہی دی خاطر، اے تاں ہیسے جو یار کوئی منافع پڄاؤں، جیڑھا گزر ڳئے سڄݨ، 100 دفعہ سبحان اللہ آکھ تے ہوں کوں ایصال ثواب چا کریسوں، اللہ ہی راضی تھی پوسے، اوندا محبوب ہی راضی تھی پوسے۔ میݙے نبی سئیں دے عاشقو، میں تہاݙے سامݨے ہک آیت پاک تلاوت کیتی ہم جو اللہ کریم نے انسان کوں جو بݨائے، اونکوں اختیار ہی ݙتس، تے جیڑھا آکھے جو ہے تاں انسان تے اختیار کینسی، اے تھی نہیں سڳدا۔ اللہ سئیں فرمیندے، میں اونکوں اختیار ݙتم، کفر کریں تیݙی مرضی، ایمان گھن آویں میݙے سوہݨے محمد تے تیݙی مرضی، چنڳائیاں کریں تیݙی مرضی، برائیاں کریں تیݙی مرضی، لیکن اے جیڑھی حیاتی تیکوں ݙتی ایم، اے تیکوں عارضی طور تے ݙتی ایم، ہک نہ ہک ݙیہاڑے تیں مکلاوݨا ضرور ہے۔ بے شک۔ حضرت خواجہ غلام فرید سئیں رحمت اللہ علیہ، آپ کنے جو کوئی آوے ہا تے آکھے نا سئیں او فلانا بندہ فوت تھی ڳئے، آپ فرماون ہا، ابا ڄایا جو ہا، ہوں مرݨا تاں ہا۔ واہ۔ جیڑھا ڄائے ہک نہ ہک ݙیہاڑے مرݨا ضرور ہے، لیکن اے جیڑھی حیاتی دے لحظے اساں کوں نصیب تھین، ایندا اساں جواب ݙیوݨا ہے، حساب ݙیوݨا ہے، تے حساب ہی اونویں ݙیوݨا ہے جیویں اللہ دے قرآن اچ۔ واہ واہ، سبحان۔ پڑھوں اللہ سئیں دا قرآن ہے وے روح سئیں۔ اللہ سبحان اللہ تے زوردار آکھو نا سئیں۔ عرشیں والا رب فرمیندے، کل نفس بما کسبت رہینۃ۔ فرمائیندے جو بھی جاندار ہوسے، ݙیہاڑے قیامت دے ہر کوئی اپݨے کیتے وچ ݙیوݨے دار ہوسے۔ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ فرمائنے جیڑھا بندہ ذری برابر نیکی کریسے، اوندی ٻاری ڄل ونڄیسے، جیڑھا ذری برابر برائی کریسے، اوندی سزا وی چیسے۔ پر آپاں تاں بھل ڳیوں تے رل ڳیوں۔ اے جیندے عرس تے ویندی، جیندے ناں والا فریدی رومال ڳل وچ پیندی، اوہو روندا ٻیٹھے تے الیندا ٻیٹھے۔ سبحان اللہ۔ سئیں کیا آکھیندا ٻیٹھے؟ خواجہ غلام فرید سئیں نیر وہیندے ٻیٹھن، ٻیٹھے اکھیندن، رات قبر دی، ݙینہہ حشر دا، سر تے کڑکم باری بار، گندڑے فعلوں گندڑی عادت، گندڑے فعلوں توبہ توبہ لکھ لکھ وار۔ آون یاد گناہ پراݨے، پٹ پٹ روواں زارو زار۔ میں مسکین فرید ہاں تیݙا، توں بن کون اتارم پار۔ سبحان اللہ، واہ واہ۔ فرمائنے جو بھی جاندار ہوسے، ہر کوئی اپݨے کیتے وچ ݙیوݨے دار ہوسے۔ میݙے مدنی کریم دے رنڳے ہوئے کݙاں ݙیوݨے دار ہوسے؟ آکھے جݙاں لمن الملک الیوم دی پکار ہوسے، کرسی تے واحد قہار ہوسے۔ حضرت آدم سئیں کنوں لا مکدی دنیا تئیں ساری مخلوق پیش سرکار ہوسے۔ اوں ویلے میݙے رب دے طرفوں پکار ہوسے، ݙسو دنیا والے، اڄ ملک کہیں دے تے ملک کہیں دے؟ او جتنا وی دنیا وچ فتور ہا، سارا ملک تے ملک دا غرور ہا۔ یا لڑدے ہاوے ملک دے فتور نال، یا لڑ کریندے ہاوے ملک دے غرور نال، اڄ پیش تھئے کھڑو دربار غفور نال۔ ݙسو دنیا والے، اڄ ملک کیندے تے ملک کیندے؟ حضور فرمیندن، جتنی وݙے وݙے کافر گزر ڳن، چپ ہوسن، ہامان وی چپ ہوسن، شداد وی چپ ہوسن، کل نامراد چپ ہوسن، الیسن تے انبیاء الیسن، او وی نفسی نفسی پکریسن۔ جݙاں رب العالمین دے اڳوں کوئی جواب نہ ݙیسن، خود عرش والے فرمیسن، للہ الواحد القہار۔ او دنیا والے، اڄ ملک ای میں اللہ دا اے، اڄ ملک ای میں اللہ دا اے۔ سبحان اللہ۔ حضور کریم فرمیندن، فرمیندے، ہوں ݙینہہ بھاویں جو وی جاندار ہوسے، ہر کوئی اپݨے عملے وچ ݙیوݨے دار ہوسے۔ میݙے مدنی کریم دی وضاحت کیتی ہے، فرمیندے، ݙیہاڑے قیامت دے اللہ موڳی ٻکری کوں سنڳ عطا کریسے، سنڳیں آلی ٻکری کوں موڳا بݨیسے۔ اللہ ہر ہیݨی ٻکری کوں ݙاڈھی ٻکری کنوں بدلے گھن تے ݙیسے۔ میݙا رب بدلے قبول کریسے۔ او یارو آکھو، اساݙا مدنی دے جیڑھا فرمان ہے، اساں ساریں دا ہوندے نال عین ایمان ہے۔ سبحان اللہ۔ لیکن علماء فرمیندن، یارو، اے حساب کتاب، حشر نشر، اے تاں بندیاں دے تھیسن، جانوریں دے تاں کائنا تھیسن۔ فرمائنے، جانور تے کوئی پابندی کائنی، نکاح کراوے تے بھاویں نہ کراوے، جانور تے کوئی پابندی کائنی، نماز تے آوے تے بھاویں نہ آوے، جانور تے کوئی پابندی کائنی، روزے رکھے تے بھاویں نہ رکھے۔ اے جتنی وی میݙے رب دا فرمان ہے، ہوندے کیتے ہے جیڑھا حضرت انسان ہے، کامل الایمان۔ سبحان اللہ۔ ہاں سوہݨا، تے حضور سئیں انہیں ٻکریاں دی مثال کیوں ݙتی ہے؟ فرمائنے، سنڳ کنوں مراد ہے طاقتور، موڳے کنوں مراد ہے ہیݨا۔ فرمائنے، جتنی طاقت والن او لاچار ہوسن، جیڑھے ہیݨن ہوں ݙینہہ زوردار ہوسن۔ اللہ آکھیسے، اتھاں زمیندار ہاویں، لوکیں دے رقبے تے قبضے پیندا ہاویں، کہیں دی عزت لٹیندا ہاویں، غریبیں کوں ݙکھیندا ہاویں، اڄ توں لاچار ہیں، جیڑھا ہیݨا ہا او زوردار ہے۔ اڄ بدلے قبول کرݨے عرشیں والے پروردگار۔ سبحان اللہ۔ میݙے مدنی کریم دے رنڳے ہوئے او ݙیہاڑا آوݨا یا کائنا؟ سبحان۔ بھلا سر لوݙیندو تے زبان کوں تکلیف نہ ݙیندے۔ میݙے مدنی کریم دے رنڳے ہوئے، سر لوݙݨ نال ثواب کائنا ملسوے، زبان کوں چولݨ نال ثواب ملسوے۔ پر یارو چس کائنی، دیرے تے ٻہوں تاں آواز اچا ہووے، ہوٹل تے ٻہوں تاں آواز اچا ہووے، جݙاں سوہݨے نبی سئیں دے ناں تے سبحان اللہ کرݨی ہووے تے آواز جھکا ہووے، اے ول وفا کائنی۔ امتی وفادارا، توں تاں ایجھا زور دا الا، جیڑھے نی منیندے انہیں کوں پتہ لڳے یار، اے جماعت سوچݨ آلی کائنی، اے میݙے مٹھے محمد دی منݨ آلی جماعت۔ یارو آوݨے ایہو۔